घड़ियां ख़त्म। जिस शख्सियत की तिलावत के मैं और आप मुंतज़िर थे, अब आपके सामने तशरीफ़ ला चुके हैं। आप उनके चेहरे का दीदार करें। क़ारी सैयद अनवारुल हसन शाह साहिब, ये अल्हम्दुलिल्लाह सैयद ज़्यादा हैं, इनके चेहरे का दीदार करें। सैयद के चेहरे पे एक अजीब नूर और रोशनी हुआ करती है। मैं एक जुमला बोलता हूँ, यकीनन आप हजरात इत्तिफाक करेंगे। क़ारी सैयद अनवारुल हसन शाह साहिब, इनके चेहरे का दीदार करें। आप कम अज कम यही ख्याल कर लें कि इनकी निस्बत खानदाने नबूवत से है। ओह माशाअल्लाह, इनकी निस्बत खानदाने नबूवत से है। तशरीफ ला रहे हैं ताजुल कुर्रा, फखरुल कुर्रा, आलमी अवार्ड याफ्ता जनाब क़ारी सैयद अनवारुल हसन शाह साहिब। इस शेर के साथ मैं दावत दे रहा हूँ, कुरान की ये महफिल कुरान की बहार है, उम्दा है इसके कुर्रा हमें सबसे प्यार है। क़ारी इब्ने क़ारी, क़ारी सैयद अनवारुल हसन साहब के वालिद साहब भी बहुत बड़े क़ारी थे। क़ारी इब्ने क़ारी जिनका शिद्दत से इंतज़ार है, महबूब हैं वो सबके जिनका नाम क़ारी अनवार है। तशरीफ ला रहे हैं जनाब क़ारी सैयद अनवारुल हसन शाह साहिब बुखारी। واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. يا أبت إني قد
الشيطان كان للرحمن عصيا. फूल नहीं फेंके। إن الشيطان كان للرحمن عصيا. يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا. قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا. قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى
بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. ما شاء الله ما شاء الله. إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى
علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. ما شاء الله تبارك الله، زادك الله زادك الله. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. صدق الله العظيم. ما